سلام عليڪم. وعليڪم سلام. دادا ڪانيرا خوش آن ٽاٽ آن مزي ۾. خير خير دعا شڪر الحمدالله الله جي مهر. پريشان آن ڏاڍو اهو خير ته آهي. جهٽ پٽ وٺي اهو پيسا لک روپيو ها. چئي ته مان سارين جو ديرو کڻان اهو وڪڻان ته توکي ڏيندم اٺ ڏينهن ٿي ويا آهن اڄ جيڪو آهي سو ظاهر ئي ناهي باقي ته ٻن ڏينهن ۾ توکي مان پئسا ڏيندم. هو ديرو هڻايو اٿئي؟ ديرو هڻايائين اهو ديوان کي ڏئي به آيو آهي ديوان مان کي ٻڌايو آهي ته اهو ديرو کپائي پئسا وٺي ويو آهي. اڙي جهٽ پٽ کي مٿي ۾ وجهون ٿا ڌوڙ وٺئونس ٿا پئسا جهٽ پٽ وري ڪهڙو آ بول يا ڪانڌار. مهرباني ڪر وٺي ڏي هل يار. وٺي ڏيندومانء پر ٿورو چانهه پاڻي لڳندئي. مل نه ته حڪم آ تنهنجو هوٽل تي ماني کارائيندم توکي هل. ها ها هل ته هلئونس ٿا. دل منهنجيء کي درد ڏنا تو اڃا به ڏوهي مان بي ڏوهه ٿي تنهنجا ڏوهه مڃان ٿو. اڙي ڙي تون گنڊو آن، بدمعاش آن، داداگير آن جا هن علائقي جو وزيراعظم آن. چاچا مسئلو ڇا آهي ڳالهه ڇا آهي گهرئون ڀلا مار ڏئي توکي ڪڍيو اٿئون ڇا ڳالهائين ڪيئن ٿو. مار ڏئي ڪڍيو اٿئون هن غريب کان پئسا ورتا ٿي. اڇا اڇا پوء پئسن جي ڳالهه آ پئسا ڪي طريقي سان وٺبا ني ڏبا ني اهو ڪو طريقو ٿوري آ پئسن وٺڻ جو چاچا جهڙو تون طريقو لهجو رکيو آ مون سان. اڙي پئسا ڏيس نه ته مٿي ۾ ڌوڙ وجهندومانء. بابا ڇا جا پئسا ڏيانس؟ ڇا جا پئسا؟ پئسا هن جا آهن اڙي ٻڌائيس. بابا مان ماڻهن کي پئسا ڏيندو آهيان مان کي ڪير مان ورتو ئي ناهيان ڪنهن کان پئسا ڇا جا منهنجا پئسا اٿس. چاچا ڪانڊيرا رات جو ڏهين بجي آيو اتي رو رڙا قسم هي ته مان کي ساريون پيون اهي مان کڻي وڪڻي ڪري ڏيندم ٻن ڏينهن لاء مان کي پئسا ڏي. دل منهنجيء کي درد ڏنا تو اڃا به ڏوهي مان بي ڏوهه ٿي تنهنجا ڏوهه مڃان ٿو تو وٽ ڦاٿل هان. اڙي اڙي تون بدمعاش آن تون گنڊو آن تون هتان جو سروير لڳل آن تون آهين ڪهڙي شيء. نه نه مٿو ٿو کائين ايترو گهرئون ڇا ڀلا ڌڪا ڏئي توکي ڪڍيو اٿئون ڇا. اڙي ڌڪا ڏئي مانکي ڪڍيو اٿئون تنهنجو دماغ خراب ٿي ويو آهي تنهنجو اڄ مان دماغ ٺاهڻ آيو آهيان. چاچا چاچا بس مون کي لڄ ٿي ماري اڇي ڏاڙهيء جي نه ته اڄ الائي ڇا ڪري ڇڏيان ها. اڙي اڇي ڏاڙهيء تون ڇا ڪرين ها غريبن جا تون حق ٿو کائين. ڪنهن جا حق کاڌا آهن مان ڇا مسئلو آهي ڳالهه سمجهايو ته سهي مسئلو ڇا آهي هي ڇا آهي. اڙي هن جا پئسا تون وٺي آيو آهين غريب جا پئسا ڏي. اڇا ائين ڳالهه سڌي ته ڪيو نه ته بابا اسان قرض وٺڻ آيا آهيون پر مون ڏي ته قرض آهي ئي ڪونه ڪنهن جو. اڙي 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 مڃي ئي نه ٿو مڃي ئي نه ٿو چاچا. وري ان سان نه ڳالهاء بابا. مان ڏي ته. دل منهنجيء کي درد ڏنا تو اڃا به ڏوهي مان دل منهنجيء کي درد ڏنا تو اڃا به ڏوهي مان بي ڏوهه ٿي تنهنجا ڏوهه مڃان ٿو تو وٽ ڦاٿل هئان اڙي بيوس ٿي پنهنجا ڏوهه مڃان ٿو. اڙي اڙي بيوس بيوس کڻي ٻڌي ٿي، تون آهين ڪهڙي شيء؟ تون هتان جو گنڊو آن، تون بدمعاش آن، تون هن علائقي جو وزير اعظم آن جو تون ماڻهن کي ٿو ڪرين ٿو بدمعاشي. چاچا ڳالهائين ڇا ٿو، هڪ ڳالهائين ته ٻه وهيا ٿا وڃن، گهرئون ڌڪا ڏئي ڪڍيو اٿئون ڇا توکي؟ اڙي ڌڪا ڏئي ڇو ڪڍيو اٿئون، تون هنن جا غريبن جا مسڪينن جا حق ٿو کائين. مسئلو ڇا آهي؟ ماڻهو مسئلو ٻڌائيندو آ، ائين ٽڙ ٽڙ ٽڙ، مسئلو ته ٻڌاء آهي ڇا؟ اڙي بابا پئسا ڏي هن کي ان کان وٺي آيو آهيان. ڇا جا پئسا هن جا؟ پوء ماڻهو پئسا وٺڻ ڏيڻ جو ڪو طريقو هوندو آ، اسٽائل هوندو آ، دعا سلام ماڻهو پهريون ڪندو آ، هر شيء ڪندو آ، مٿئون چڙهي بس ائين رعب ٿو ڪري مان ڄڻ ڪو. اڙي رعب نه ڪيائين ٻيو ڇا ڪيائين وجهان هن مٿي ۾ ڌوڙ هن جا پئسا ڏي. هن جا مون ڏي پئسا آهن؟ ها. اڙي پئسا منهنجا تون کائي ويندين ائين ئي. نه ٿو يار شايد ڪن.